ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ تمام حضرات محبت نال حضور دی ذات تے درود و سلام پڑھ کے ہک مرتبہ۔ الحمد لله. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. والصلاة والسلام على سيد الرسل وأشرف الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقتربت الساعة وانشق القمر، وإن يروا آية يعرضوا ويقولوا سحر مستمر. صدق الله العلي العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. سارے حضرات ہک مرتبہ وت وی سوہݨے پاک محبوب دی ذات تے درود و سلام پڑھو، کوئی زبان خاموش نہ رہے، بلند آواز نال۔ اور درود وی پڑھو۔ جنہاں دے کول صافے رومال موجود ہن، سر ننگا کر کے ٻیٹھے ہن، جنہاں دے کول نہیں تے مجبوری ہے، او اپݨے سراں کوں ڈھانپ گھنن۔ ادب دی محفل ہے، حضور دے ذکر دی محفل ہے۔ ادب نال ٻہسو، محبت نال ٻہسو، چلو آوݨا سجایا تھی پوسی۔ اے گوݙے چھوڑ ݙیو، ذرا ادب نال ٻہسو نا سئیں، ذکر مصطفیٰ دی محفل ہے۔ محبت نال درود و سلام پڑھو چا، تے میں اپݨی گفتگو دا آغاز کراں محبت نال۔ برادران اسلام، واجب الاحترام، قابل صد تعظیم و تکریم مہمانان گرامی قدر، معززین علاقہ، شرفائے علاقہ، عمائدین علاقہ، خصوصاً اڄ دی اس محفل دے روح رواں، اڄ دی اس محفل دے قائد برادرم مہر محمد شوکت سیال صاحب اور آپ دے من جملہ برادران اور آپ دی کانڈھ اتے آئے ہوئے تمام رشتہ دار حضرات، سارے بزرگ چاچا مہر محمد شریف صاحب، استاد محترم بھی تشریف فرما ہن اور خصوصاً اڄ دی اس محفل دی جیڑھی زیب و زینت ہے، اڄ دی اس محفل دی جیڑھی رونق ہے، میری مراد استاد، پیر طریقت، رہبر شریعت، پیر سید عبدالرزاق شاہ صاحب زید مجدہ اور دیگر جتنے بھی مقتدر علماء، قراء حضرات، نعت خوانان عظام تشریف فرما ہو، سب توں پہلے اپݨے سوہݨے رب دے دربار دے اندر دعا ہے کہ او ذات اساں سارے بھائیاں دا چل آوݨا، مل ٻاہوݨا اپݨی بارگاہ دے اندر قبول فرما کے اساں سب واسطے بخشش دا ذریعہ بݨاوے۔ آمین آکھو۔ کوئی ٹریکٹر دا بولٹ ہے، ایݙا کسے دے تھوڑا جیہا کسے، چلو بندہ اپݨی مرضی نال ایڈجسٹ کر گھنے۔ کوئی ٹریکٹر دے نٹ تے نہیں بابا، بس کافی ہے۔ عزیزان محترم، وقت کافی گزر چکے، انشاءاللہ عصر دی نماز قضا نہ تھیوݨ ݙیسوں، مسئلے دا پتہ ہے، سارے رل کے باجماعت نماز ادا کریسوں۔ اے ذرا اپݨے ذہن کوں قابو کر کے ٻاہسو۔ گفتگو دا عنوان ہے قانون خدا، عزت مصطفیٰ۔ ڳل سمجھ آئی ہے؟ قانون خدا، عزت مصطفیٰ، کہ خالق کائنات نے اپݨے محبوب دی خاطر اپݨی کائنات دا نظام دا تبدیل کر چھوڑے، مگر اپݨے محبوب دی عزت تے آنچ نہیں آوݨ ݙتی۔ بڑا دلچسپ عنوان ہے، بڑا زبردست عنوان ہے۔ سݨسو، ایمان تازہ کریسو، وت اپݨی قسمت تے ناز کریسو کہ اللہ نے ساکوں او حبیب عطا فرمائے، ایسا محبوب عطا فرمائے، جیندی خاطر اللہ اپݨے قانون دا تروڑ ݙیندے، مگر اپݨے یار دی عزت تے آنچ نہیں آوݨ ݙیندا۔ بڑا دلچسپ عنوان ہے۔ اور دل دی گہرائی نال دعا کرو کہ مہر صاحب دے والد محترم جو قبراں دے اندر دیرے لئی پن، اللہ تعالیٰ انہاں دے درجات بلند فرماوے، آمین آکھو چا۔ اللہ اساں سب دے والدین دی بخشش فرماوے، آمین آکھو۔ وقت بہت تھوڑا، میں ہک ہک دا ناں نہیں گھنݨا چاہندا۔ رب دی ذات دا ڄاݨے ڄاݨ ہے نا، او تاں ڄاݨدی ہے کہ کون کون آیا ٻیٹھے اور کیندے کیندے دل دے اندر رب رسول دی محبت ہے۔ آؤ چلدے ہیں مکۃ المکرمہ دے اندر۔ توجہ ہے؟ مکۃ المکرمہ دے اندر اپݨے محبوب دی عزت دا حال ہی سݨیساں، نال نال اپݨے محبوب دے غلاماں دا حال وی تے اپݨے محبوب دی آل اولاد دا حال وی سݨیساں۔ انشاءاللہ او گفتگو کریسوں کہ جیندے اندر سارے دے پیار محبت ہووے، کیونکہ اللہ نے ساکوں او دین عطا فرمائے جس دین دے اندر حضور دا ادب وی ہے، صحابہ دا ادب وی ہے۔ ساکوں اللہ نے او دین عطا فرمائے جس دین دے اندر صحابہ دا پیار وی ہے، نالے حضور دی آل اولاد دی مودت وی ہے۔ جیڑھا بندہ حضور نال عشق رکھے تے حضور دے غلاماں نال پیار نہ کرے تاں او وی گھاٹے دے اندر ہے۔ جیڑھا حضور دے نال ہی پیار کرے، حضور دے غلاماں دے نال ہی پیار کرے تے مگر حضور دی آل اولاد نال پیار نہ کرے، او وی چٹا ننگا خسارے دے اندر ہے۔ اور جیڑھا بندہ حضور دی آل اولاد نال پیار کرے تے حضور دے غلاماں نال محبت نہ کرے، اے تاں کھلم کھلا خسارے دے اندر ہے، نرا گھاٹے دے اندر ہے۔ ایمان دا سودا وی گھاٹے دے اندر ہے، وت قبر دے اندر وی گھاٹے دے اندر ہوسی۔ تے میرے بھائیو، آؤ مکۃ المکرمہ ہے، عنوان قانون خدا، عزت مصطفیٰ۔ اساں تساں جس ملک دے اندر رہنے ہیں یا کوئی بھی ملک ہے، کوئی بھی علاقہ ہے، اس ملک کوں چلاوݨ دی خاطر، اس ریاست کوں چلاوݨ دی خاطر انسان قانون بݨیندے کہ اس قانون کوں بݨیسوں، سارے پاکستان دے رہݨ والے ایں قانون دے تحت زندگی گزریسن تے سکھے رہ ویسن۔ مثلاً کہ پاکستان دا قانون سب توں پہلے 62 دے اندر بݨا، وت ترٹ ڳیا، ول پہلے 56 اچ بݨا، ترٹ ڳیا، وت 62 اچ بݨیا، وت ترٹ ڳیا، وت 73 دا آئین بݨیا۔ چلو بمشکل اوندے اتے اتفاق ہویا۔ تو اس قانون دے اندر اے شق بھی تاں موجود ہے کہ جیڑھا اس ملک دا قانون تروڑیسی اوندے واسطے کیا سزا موجود ہے۔ انسان قانون بݨاوے، وت انسان ہوں قانون کوں تروڑے چا، کوئی بھی شخص ہووے تو ملک پاکستان دا قانون نہیں ترٹدا، اوندے واسطے جیلاں موجود ہن، اوندے واسطے عدالتاں موجود ہن، اوندے واسطے سزاواں موجود ہن۔ لیکن آؤ، او تے ایسی ذات ہے جئیں اپݨی کائنات کوں چلاوݨ دی خاطر قانون بݨائے، جئیں اپݨے نظام کوں چلاوݨ دی خاطر قانون بݨائے، وت اس قانون دی پاسداری دی خاطر وت قانون بݨا چھوڑے۔ اللہ نے کہیں دی خاطر اپݨی کائنات دا قانون نہیں تروڑا، کہیں دی خاطر اپݨی کائنات دا نظام تے رخ تبدیل نہیں کیتا۔ اگر کیتے تے حضور دی ذات دی خاطر کیتے، اپݨے محبوب دی خاطر اپݨی نظام کائنات کوں تبدیل فرما چھوڑے۔ او مکۃ المکرمہ ہے، مکۃ المکرمہ ہے۔ ذرا مسکرا کے تے ݙیکھو تے یار، ایݙے وی اوکھے نہ بݨو یار، ٻیٹ دی مٹی ہے، سبحان اللہ۔ ایمان والو، او ذرا سݨو۔ مکۃ المکرمہ، جناب امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک 40 سال ہوئی ہے۔ خالق کائنات نے اپݨے محبوب دی ذات تے وحی نازل فرمائی۔ ایمان والو، ذرا سݨو، حضور مکۃ المکرمہ دے اندر، خالق کائنات نے پہلی وحی نازل فرمائی۔ وحی دے نازل کرݨ والا وی سوہݨا تے وحی چا کے آوݨ والا وی سوہݨا۔ اور جس جگہ تے وحی نازل ہوندی پئی ہے، او جگہ وی سوہݨی تے بے مثل اور بے مثال ہے۔ ایمان والو، ذرا سݨو، جس ذات نے وحی نازل فرمائی ہے، او ذات کوں ݙیکھاں تو رب دا قرآن تعارف کرواوے، رب دا قرآن او ذات دے تذکرے کر چھوڑے۔ فرمایا، اللہ لا الہ الا ہو الحی القیوم۔ او تاں ایسی ذات ہے جو وحدہ لا شریک ہے، جو حی بھی ہے تے قیوم بھی ہے۔ ایمان والو، اڳلا جملہ سݨو، جیڑھا وحی چا کے آندا پئے، کوݨ ہے؟ نوری مخلوق دا سردار ہے، آسمانی مخلوق دا امام ہے، سید الملائکہ ہے، امام الملائکہ ہے۔ اللہ دی قسم، اتھاں کہندا امام الملائکہ ہے، لیکن جب حضور دے قدماں دے اندر حاضر ہوندے تو حضور دے قدماں دے بوسے کھڑا گھندا ہوندے۔ خالی حضور دا نوکر نہیں، بلکہ حضور دی آل اولاد دا وی نوکر ہے، انہاں دا وی غلام ہے۔ اے کوݨ ہے؟ اے تاں او فرشتہ ہے جیندا ناں جبرائیل امین ہے، لقب روح الامین ہے۔ فرمایا، وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ، نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ۔ اللہ خود آپ ݙسیندے، وحی دے نازل کرݨ والا کوݨ ہے؟ 14 طبقاں دی کائنات دا پالݨ ہار ہے، جیڑھا وحی چا کے آندا پئے، اے کوݨ ہے؟ اے نوری مخلوق دا سردار روح الامین ہے۔ لیکن جس ذات تے وحی نازل ہوئی ہے، اللہ دی قسم، اے تاں او ذات ہے جیندا مثال موجود نہیں۔ اے تاں او ذات ہے جنہاں دے ڄمݨ کنوں پہلے، جنہاں دی ولادت کنوں پہلے تذکرے پئے تھیندے ہن۔ کائنات دے اندر نبی آئے، ولادت توں بعد تذکرے ہوئے۔ دنیا دے ولی آئے، ولادت توں بعد تذکرے ہوئے۔ لیکن آمنہ دے لال باکمال، باجمال، عربی لجپال او ذات ہے، آسمان وی نہ ہن، زمین وی نہ ہن، کائنات چیز موجود نہ ہئی، اس ویلے وی حضور دے تذکرے ہی تذکرے ہن۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت شان مصطفیٰ، عظمت شان قرآن۔ توجہ ہے۔ ایمان والو، آؤ سݨو، سوہݨے پاک نبی دی ذات دے چرچے تاں ولادت کولوں وی پہلے ہن۔ جب ولادت ہوئی، اللہ نے تذکرہ فرمایا کیا؟ فرمایا، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ اللہ دا قرآن ہے، خالق کائنات نے خود آپ اپݨے یار دے تذکرے فرمائے، لوگو، جس جگہ تے وحی نازل ہوئی ہے، او تاں ایسی جگہ ہے جیندی قسم خود خدا آپ چاوے۔ فرمایا، لا أقسم بهذا البلد۔ اللہ فرمیندے، محبوبا، میکوں آپ دے شہر دی قسم ہے۔ اللہ پاک قسماں کیوں چیندے؟ وجہ کیا ہے؟ ماجرا کیا ہے؟ تیݙا گھر بیت اللہ موجود ہے، کیا ہوندی وجہ کنوں قسم چاتی ہے؟ صفا دی پہاڑی موجود ہے، کیا ہوندی وجہ کنوں قسم چاتی ہے؟ مروہ دی پہاڑی موجود ہے، کیا مروہ دی پہاڑی دی وجہ کنوں قسم چاتی ہے؟ ایمان والو، ذرا سݨو، سݨو، قدرت ولوں جواب ملدے، میرے محبوبا، بیت اللہ تاں پہلے وی موجود ہئی، اے پہاڑیاں تاں پہلے وی موجود ہن، عرفات، مزدلفہ، منیٰ دے میدان تاں پہلے توں موجود ہن، آب زمزم دا کھوہ تاں پہلے توں موجود ہئی، مگر میں اللہ پاک نے قسماں نہیں چاتیاں، ہزاراں سال توں پہلے موجود ہن، مگر میں اللہ نے قسم نہیں چاتی۔ اللہ پاک وت قسماں کیوں چیندے؟ اللہ فرمیندے، میرا محبوبا، آپ جو خامہ خرامہ مکۃ المکرمہ دے شہر دے اندر چلدے ہو، آپ دا قدم لڳدے ڳئے، میں اللہ قسماں وی چیندا ڳیا، نالے قرآن وی بݨیندا ڳیا۔ فرمایا، وأنت حل بهذا البلد۔ اللہ فرمیندے، سئیاں، آپ دے قدم لڳدے ڳئے، قرآن وی بݨدا ڳیا تے قسماں وی بݨدا ڳیا۔ لوگو، مکۃ المکرمہ ہے، حضور دی عمر 40 سال ہوئی ہے۔ اللہ نے وحی دا نزول فرمائے، وحی نازل ہوئی ہے۔ اللہ دے محبوب دی ذات ہے، قرآن دیاں ابتدائی آیاتاں نازل ہویاں۔ اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم۔ ابتدائی آیاتاں نازل ہویاں، حضور گھر دے اندر آئے، سردی لڳدی پئی ہئی، حضور نے چادر پاتی ہے، پا کے تے سم ڳئے۔ رب نے ݙٹھا میرے محبوب کوں سردی لڳدی پئی ہے، کمبل پا کے آرام فرما ڳئے۔ اللہ دی قسم قربان ونڄاں اپݨے محبوب دی عظمت توں۔ اللہ نے اپݨے محبوب کوں یاد جو فرمائے، کس رنگ دے اندر؟ حضور جیویں آرام فرما ہن، اللہ نے اپݨے محبوب دے آرام کوں وی قرآن بݨائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ توجہ ہے؟ ایمان والو، آؤ ذرا سݨو، سوہݨے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جس رنگ دے اندر آرام فرما ہن، میاں کمبل پاتا ہویا ہے، حضور کوں ٹھنڈ جو لڳی ہے، ہائے قربان ونڄاں اپݨے محبوب دے ادا توں، قربان ونڄاں اپݨے محبوب دے سمݨ توں، قربان ونڄاں اپݨے محبوب دے او کمبل توں، جیڑھے کمبل کوں پا کے ستے پئے ہن۔ اللہ فرمیندے، یا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر۔ او کمبل پا کے سمݨ والے محبوب، ہݨ گھر چھوڑ ݙیو، آؤ اپݨی قوم کوں ݙراؤ چا، میں رب دی وحدانیت دا پیغام ݙیو چا، اپݨی نبوت دا چرچا وی فرماؤ، اپݨے رسالت دا چرچا وی فرماؤ۔ حضور بہر تشریف فرما ہے، امیرو غریبو ذرا سݨو، سݨو، حضور دا انداز خطابت کیا ہے، حضور دا انداز تبلیغ کیا ہے۔ کوئی اڄ دے دور دا مولوی دا نہ ہا، میاں قرآن دی آیت کوں بہانہ بݨا کے لوکاں دے عزتاں تباہ کرے، پڳڑیاں اچھال کے رکھ چھوڑے۔ حضور دے فرمان کوں آڑ بݨا کے لوکاں دے عزتاں اچھال ݙیوے۔ لوکو نا، نا، حق ایویں بیان کر جیویں نبی دے نبی نے بیان فرمائے۔ محبت ایویں بیان کر جیویں نبی دے نبی نے بیان کیتی ہے، کیونکہ خود اللہ فرمیندے، ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة۔ اللہ فرمیندے، میرا محبوبا، دعوت ایویں ݙیو، حکمت وی ہووے، محبت وی ہووے، پیار وی ہووے، تے نالے حق وی ہووے۔ آؤ ذرا سݨو، حضور تشریف فرما ہے، وادی بطحا، مکۃ المکرمہ۔ حضور نے مکۃ المکرمہ دے قریشیاں کوں جمع فرمائے، جمع فرماوݨ توں بعد حضور نے دو سوال کیتے۔ چاہیدا تاں ایویں ہا، حضور براہ راست رب دی وحدانیت دا پیغام ݙیوے نا، کلمہ توحید دا پیغام مل ونڄے ہا، لیکن لوکو نا، نا، سب توں پہلے حضور نے او سوال فرمائے، قربان ونڄاں سوال توں وی۔ حضور نے فرمایا، مکے دے لوکو سݨاؤ، سݨاؤ، میں اللہ دے محبوب نے تہاݙے درمیان 40 سال گزارے، ݙساؤ میرے کردار دے متعلق کیا رائے ہے؟ سب توں پہلے اپݨے کردار دے متعلق سوال کیتے، اپݨی سیرت دے متعلق۔ ایمان والو ذرا سݨو، اڄ دے میں لوکاں تے غور کرینداں، منبر تے بیٹھ کے سیرت چنڳی نہیں، لوکو کامل مومن نہیں ہو سڳدا۔ کیا فائدہ او نماز دا جس نماز دے اندر بجائے محبت ملݨ دے لوکاں دی نفرت دل دے اندر ہووے؟ لوکو کیا فائدہ اس نماز دا جیندی ادائیگی توں بعد دل دے اندر کینہ رہ ونڄے، حسد رہ ونڄے، بغض رہ ونڄے؟ کیونکہ حضور نے فرمایا، جس بندے دے دل دے اندر کینہ ہووے، حسد ہووے، بغض ہووے، میاں قطع رحمی کریندا ہووے، بھاویں لیلۃ القدر دی رات ہووے، بھاویں شب برات ہووے، حضور نے فرمایا، جب تک توبہ نہ کریسی، اللہ اوندی معافی دا اعلان نہ کرے۔